ایں سال ہک نواں بݨائے، پہلے ہک ہئی سسٹم ہوندا، لیکن ایں سال ہک ول نواں تجربہ کیتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آوݨ، آوݨ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرنا ہے۔ ݙیکھو کہ میں ویڈیو وی اڄ ایویں ٹردے ہوئے سٹارٹ کیتی، کیونکہ تہاکوں پتہ ہے کم دے ݙیہاڑے ہن، بالکل ٹائم کہیں کول وی کائنی۔ تے فصلاں کٹیندیاں پن، فصلاں تقریباً 80% کٹی چکے ہن، تے باقی حالی کٹیندیاں پن، تے ایں واسطے ٹائم حالی کہیں کول وی کائنی۔ تے جلدی جلدی میں ویندا پیاں۔ تھوڑا جیہا میرے کوں کم پے ڳیا، میں کہیا چلو رستے چ ویڈیو سٹارٹ کر گھنساں۔ تہاکوں پتہ ہے کجھ ݙینہاں توں موسم ساݙے کول بہت زیادہ خراب ہے، بارشیں آندیاں پئن تے ایں وجہ کولوں کم تھوڑے لیٹ تھی ڳئن۔ ہݨ ماشاءاللہ موسم بالکل صاف تھی چکے تے ہݨ کم دی زیادہ چھک ہے، کیونکہ کم جلدی جلدی نال کریندے پئن، اݙوں آوݨ والا ہے پاݨی۔ صاحب السلام علیکم، خیر ہے سئیں بابا؟ تے میں ہݨ پہنچ آیا پل دے اتے، کم تھوڑا جیہا پچھاں ہئی، لیکن کجھ اتھے وی کرݨا ہئی۔ تے میں ہک ڳالھ تہاکوں اے ݙسݨ والا ہم کہ ساݙے عمران بھائی سسٹم ایں سال ہک نواں بݨائے، پہلے ہک ہئی سسٹم ہوندا، لیکن ایں سال ہک ول نواں تجربہ کیتس۔ او نواں تجربہ میں تہاکوں ݙکھا ݙینا۔ پہلے رکشہ کیتس، پچھلے سال تساں ݙٹھے موٹر سائیکل دے نال ٹینکی کوں گھلی ودا رہندا ہئی۔ ایں سال ایں رکشہ کیتے، رکشہ گھن تے ایندے وچ ٹینکی فٹ کیتی اس۔ تے ٹینکی اڳے ہوندے، جنریٹر ہی ہوندے، ہݨ بجلی والا سسٹم ہی نال نال لا گھدس۔ تے باقی اے بہت وݙی سہولت ݙتی اس عوام کوں، اتنی وݙی سہولت ݙتی اس، تہاکوں میں ہݨ کیا آکھ سڳداں کہ تہاکوں جتھاں وی کہیں شے دی ضرورت پووے، پنچر تھی ویندی ہے، ٹریکٹر تھی ویندی ہے، کوئی مشین وی تھی ویندی ہے، پنچر تھی ویندی ہے، تساں عمران بھائی نال رابطہ کریسو، فوراً ہی تہاکوں ہوں جگہ دے اتے پہنچسی اور تہاکوں اے سہولت کوں تساں وی مستفید تھیسو سارے بھرا۔ تے رابطہ لازمی کریسو۔ تے یقین کرو عمران بھائی بڑی سہولت ݙتی کھڑے۔ ݙوجھی ڳالھ ہے موسم جیویں سیٹ تھئے نا، او مشینریاں ساݙے علاقے اچ اتنیاں لکھاں دی تعداد اچ مشینریاں آ ڳیاں۔ تے ہݨ او مشینریاں جیویں موسم صاف تھئے، کلیئر تھئے، ہݨ مشینریاں ساریاں زمیناں دے وچ گھس ڳن تے ایویں ہر پاسے شور ہی شور ہے۔ ماشاءاللہ سئیں جیویں عید دیاں چھٹیاں ہن، عید دے چھٹیاں دے بعد اڄ سکول کھل چکن تے ٻال سارے ویندے پئن سکول۔ تے اڄ ٻالاں the expression check کرینے کہ انہاں دا دل کیویں کریندا پئے بھئی ونڄوں نہ ونڄوں، کیونکہ اتنیاں ساریاں چھٹیاں کیتے نے، چھٹیاں دے گزارݨ دے بعد اڄ ویندے پئن او سکول۔ عید دیاں چھٹیاں کیویں گزریاں؟ اور پورا پنج سدھے ݙینہہ۔ پنج سدھیاں کر چھوڑے وے۔ والا مزہ کیتا ہوسی، ہیں؟ تے پنج ملے جملے۔ اے اچھا۔ اڄ آلے پن کل کھیلے۔ تساں کل کائنی وے؟ کل۔ چھی چھٹیاں کر چھوڑن تساں، ہیں؟ پنج چھٹیاں ملیاں۔ اچھا، ہݨ سارے عید دے بعد کیویں ول چساں آئے نے گھر چھٹیاں جو گزارے وے؟ کائنی آیا؟ کائنی۔ کبوتر ہی اݙائے ہوسن تیں تاں۔ میرے کول کبوتر ہی نہیں کائنا۔ ہاں۔ استاد شفیع تیݙی ویڈیو ݙیہدا پئے ول، ہیں؟ ماشاءاللہ سئیں ماشاءاللہ، جیویں کݨک خشک تھئی ہے، ایویں ہی سارے علاقے دے وچ گݙیاں چھٹ ڳئن ہݨ۔ تے اے اڄ ݙیکھو چاپراں شاپراں دا اڄ کم بالکل شروع تھی چکے جناب۔ تے تہاکوں او گݙی وی ݙکھینا، کل جیڑھی ہک نویں غیر ملکی ݙکھائی ہئی۔ تے اڄ او گݙی وی سٹارٹ تھی تے آندی پئی، اوندا ساؤنڈ چیک کرو، اوندی آواز چیک کرو۔ تے اے جناب آ چکی ہے اوہا گݙی غیر ملکی۔ تے اے وی ویندی پئی اڄ چاپر تے، بہرحال گݙیاں ساریاں اڄ ویندیاں پن اپݨے کم دے۔ تے باقی ہک ہیلی کاپٹر پچھوں آندا پئے، میں تہاکوں او وی ݙکھینا، ہیلی کاپٹر دی آواز وی آندی پئی ہوسی۔ چاچے دا ویندا پئے۔ اے چاچا ماشاءاللہ اڄ کم ݙو ویندا پئے، چار ݙینہہ چاچا ستا رہ ڳئے تے اڄ چاچا ایویں سمجھو شروع تھی ڳئے۔ تے ہݨ اے کئی علاقے نہ رکھسی تے بہت سارے علاقے اڄ ونڄ تے فنا کریسی، کݨکاں جیڑھیاں کھڑین انہاں دی پھریسی۔ تے چاچا ہݨ لہے آئے گݙی کوں تھوڑا جیہا ݙیہدا پئے، سیٹنگ ݙیہدا پئے، ہارن شارن ݙیہدا پئے، گݙی تے چیک کریندا پئے۔ تے اڄ اے گݙیاں ایویں سمجھو روانہ تھی ڳن۔ تے ساریاں گݙیاں لائناں لڳ ڳن سئیں۔ او ݙیکھو لمبی قطار لڳی کھڑی وے۔ اے ایویں سمجھ اڄ گݙیاں ویندیاں پن اپݨے کم دے۔ چھٹ ڳن اڄ گݙیاں ساݙے علاقے دے وچ۔ ابھی دوستو، کافی دیر دے بعد میں آیا اپݨی دکان دے اتے، تھوڑی میں آکھیا ڈیوٹی اتھاں وی معاملات ݙیکھ گھناں۔ گݙیاں دا تہاکوں پتہ ہے ویندیاں پن، فصلاں اپݨا کٹائی جیویں خشک تھی ڳئی ہے، بارشیں آیاں۔ تے ایندے بعد ساکوں ہک خوشی دی خبر اے ملی ہے کہ ساݙے استاد محترم ماشاءاللہ سئیں پورا مہینہ تراویحاں پڑھائے نے، نمازاں پڑھائے نے، تے او ہݨ ول آئن واپس تے سپیشلی آئے ہن ساکوں عید دیاں مبارخاں ݙیوݨ۔ تے انہاں کوں ملدے ہیں، ساݙے بڑے پیارے استاد ہن۔ تے ماشاءاللہ تساں ݙیکھسو، تساں آپ وی آکھسو۔ تے ڄلدے استاد صاحب ہوری ساݙے کول تشریف خود گھن۔ اساں تاں ݙیکھو نکے شاگرد تھی کے اساں کائنی ڳئے استاداں کوں ملݨ، لیکن استاد ساݙے کول آ ڳئن۔ باقی ہݨ انہاں دی ڳالھ سݨنے، پر ساکوں تھوڑا جیہاں افسوس تھئے کہ ساکوں ونڄݨا چاہیدا ہے استاد کول، لیکن استاد ساݙے کول تشریف گھن آئے۔ چلو کوئی ڳالھ نہیں، شاگرد ول شاگرد ہوندن، استاد استاد ہوندن۔ تے ملدے ہیں استاد صاحب کوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد، سب توں پہلے استاد جی، عید دیاں، روزے دیاں، تراویح دیاں مبارکاں۔ خیر مبارک جناب، تہاکوں باقی عید روزہ تراویح دی مبارک جناب۔ اساں معذرت خواہ ہیں کہ تہاݙے کول اساں نہیں آ سڳے۔ اللہ تعالیٰ سلامتی عطا فرمائے، اللہ برکتیں عطا فرمائے جی۔ کوئی نہیں، اساں خود جو آ ڳئے، اساں جا کے ونڄ زیارتاں کر انہاں دیاں۔ بالکل، بالکل۔ تہاݙیاں محبتاں ہن کہ تساں آئے وے، اساں نہیں آ سڳے۔ ݙوجھی ڳالھ ہے، تہاݙا کیویں ماہ رمضان گزرے؟ تے تساں عید کوں وی بعد آئے وے ہک ݙینہہ، کیا وجہ؟ الحمدللہ، الحمدللہ جی، اتھے کن تراویح پڑھی ہے، تراویح دے بعد انہاں نے ڈیوٹی لائی ہے کہ عید وی تساں پڑھاوݨی ہے۔ ماشاءاللہ۔ عید وی پڑھائی ہے، ول انہاں نے ڈیوٹی لائی ہے کہ جمعہ پڑھاوݨے، جمعہ وی پڑھایا سے، جمعہ پڑھا کے ول اڳلے دن ختم پاک، ہک دوست ہے، بڑا ہی قریبی دوست ہے، او جیڑھا دبئی دے اندر ڳئن، او فوت ہو ڳئے ہن، تے انہاں نے ہئی قل خوانی، انہاں دا ختم کرا کے تے اساں پھر اتھے آ ڳئے۔ ساکوں ونڄ بھائی ہوراں کوں جا کے مل کے بڑی مہربانی بڑی استاد جی، خوشی ہوئی۔ تساں اللہ تعالیٰ اساں دین دے نال وابستہ ہوݨا چاہیدا ہے، اللہ تعالیٰ برکت عطا فرمائے۔ بڑی اچھی ڳالھ ہے۔ سݨ کے تساں استاد صاحب ہوری ہن، انہاں کوں ملے ہیں عیدی، تے ݙوجھی ڳالھ انہاں دی کوئی خدمت کرے نے، کیونکہ ساݙے کول کافی عرصے دے بعد اڄ ساݙے استاد ہن۔ تساں پہلے گزشتہ ویڈیو ݙٹھا تاں ہوسی، لیکن اے ٻاہر رہ ویندے ہن، ایں وجہ کنوں اڄ آئن۔ عید دے مبارکاں اساں وی ݙتے سے، کیونکہ ساکوں چاہیدا ہئی کہ اساں ونڄوں، لیکن استاد ہوری تشریف گھن آئن۔ تو دکان دا کم شم ݙیکھ گھدے سے تے اڄ ہئی ساݙے شیخ تصور ہوراں دے پاسے دعوت، تے ڄلدے پئے دعوت اٹینڈ کرینے ہیں تے ساݙے جوان شوان بالکل تیار تھئے کھڑن۔ اے ݙیکھو، تے جھلیندے نہیں پئے دعوت کنوں۔ تے پٹرول ڳئے مک میرے خیال ہے۔ تے اساں ویندے پئے دعوت تے، اساں ویندے پئے دعوت تے، ٹائم تھی ڳئے۔ تے ناراض ہی نہیں تھیوݨا۔ تے گاہک ساݙے آئے کھڑن، اساں ویندے پئے دعوت تے۔ اساں دعوت کوں اہمیت ݙتی ہے، لیکن گاہکاں کوں تھوڑی گھٹ ݙتی ہے، کیونکہ ٹائم تھیا کھڑا ہئی، او سݙ ڳن ول اساں کے نہ ونڄوں تے اچھی ڳالھ کائنی۔ یقین کرو جیلے دکان بند کیتی ہم، یکدم گاہک سارے اکٹھے تھی ڳن، لیکن وقاص ہوراں دی محبت ہے کہ انہاں میکوں دعوت اتے انوائٹ کیتے، ول اساں نہ ونڄوں تھی نہیں سڳدی۔ لیکن بھائی ویسے ڳیا ودا، میکوں مناسب تاں نہ لڳدے کہ ہک بھرا ڳیا ودا ٻیا ہی ونڄے، لیکن وقاص بھائی دی ول دوبارہ کال آ ڳئی، آ کہ بھائی، سارے بھاویں آ ونڄو، کوئی مسئلہ نہیں، لیکن تیں لازمی آوݨے، کیونکہ اساں دکان والے ݙوہیں بھرا بھرا ہیں، تے تیں لازمی آوݨے۔ ݙیکھو ہݨ سامݨے ٻاہروں وی کھڑن تھے، تے اساں پہنچے ہیں اس ٹائم دعوت تے۔ لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد. دعوت آ ڳئی۔ تے ہݨ اساں بسم اللہ۔ Welcome back دوستو، دعوت اساں جیویں ہئی بھگتا گھدی سے۔ اے ہݨ نکلے ویندن اپݨے گھر۔ ایݙوں اے بندے کوں رڄویم۔ اے بندہ ہݨ ݙیکھو موٹر سائیکل کوں پہلے ایہو چلا ݙے، ہݨ پار ڳیا کھڑے ہوئے۔ اوئے میاں، ایݙے آ، موٹر سائیکل پار گھنوا جو۔ یار میݙیاں لتاں کمبدن، پل دا مسئلہ ہے، میں کݙیں نہر دے وچ ونڄ پوساں۔ تے ایہو موٹر سائیکل ٹپوا۔ صراط پل جو اے پل صراط لیکن زیادہ پتلی ہونی، پتہ ہی۔ یار اے ہک اڳوں توں پکڑے، پچھوں میں پکڑیساں، کتنا لنگھوا سہی موٹر سائیکل ہیں پل دو۔ آ یار، آ۔ چھوہر سارا اپݨا ٹپیندا پئے موٹر سائیکل اتھوں۔ ݙیکھو اڄ خیال نال آویں میاں، خیال نال آویں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آوݨ ݙے، آوݨ ݙے استاد، آوݨ ݙے۔ چھوہر میرا ݙردا آوے ہیں۔ Welcome back جی، دعوت کھا تے ماشاءاللہ بہت سوہݨی دعوت ہے، دعوت کھا کے ہݨ ویندے پئے ہیں واپس۔ تے اڄ ہک بہت ہی مزے دی ڳالھ ہے، او وی تہاݙے نال شیئر کرنی ہے اڄ۔ تے اپݨے کول مڑہاس ݙیکھو ماشاءاللہ کݨکاں دے ڈھیر لڳے پن تے کݨکاں آیاں پن۔ تے اپݨی کول مڑہاس تے رونقاں چیک کرو کتنا رش ہے۔ Welcome back دوستو، جیویں کہ دعوت گزری تے میں تہاکوں رستے دے وچ ہک ڳالھ کیتی کہ تہاکوں ہک ڳالھ ݙسݨ والا ہاں مزے دی۔ مزے دی ڳالھ اے ہے کہ ساݙے بھائی انتظار صاحب، منتظر صاحب، تساں گزشتہ ویڈیو دے وچ ݙٹھا ہوسی کہ اساں ملتان دھکے دھوڑے کھادے سے کوئی کاغذاں دے پچھوں، کیونکہ نوکریاں دا سلسلہ کوئی تہاکوں پتہ ہے آیا ودا ہے سیٹاں دا، اوندی اپلائیاں واسطے کوئی کاغذ کھٹدے ہن منتظر بھائی دے، اساں ملتان ڳئے ہیں، باقی وی ادروائز کافی شہراں دے وچ ڳئے ہیں، لیکن کاغذ وی بݨ ڳئے، سارا کجھ بݨ ڳئے۔ ہݨ جاب دے سلسلے جیلے او اتھاں کن پہنچے، اوندے نال کیا گزری ہے کل، تے او اپݨی زبانی ݙسیسی، ڄلدے اوندے کولوں پچھدے ہیں۔ آ پہنچے ہیں منتظر بھائی کول، تے السلام علیکم بھائی۔ وعلیکم السلام بھائی جان۔ بھائی جان، اڄ کافی تساں جیڑھا ساکوں مایوس نظر آندے پئے ہاوے، ایندی وجہ، ایندی ریزن تے اے سارا کجھ پراسے تساں ݙسے۔ جی، مسئلہ اے ہے اداسی ایں واسطے ملک دی بے روزگاری ݙیکھ تے کہ تساں تقریباً ویوراں کوں پہلے ݙسیا ہوسی کہ اساں کجھ ݙینہہ پہلے اپݨے ملتان ڳئے سے، کوئی ڈاکومنٹس۔ بالکل، او میں سارا پراسس ݙسایا کہ اساں کتنے رلے ہیں، اساں اتنا رلے ہیں، اتنے سفر کیتے سے، تے بالآخر کاغذ ہی سارے جمع کرا کے بالآخر تہاݙا کیا بݨیا؟ بالآخر کیا بݨیا؟ خرچہ۔ کیونکہ میں اڄ تہاݙے ایں نشان کوں ݙیکھ کے صرف میں اے ویڈیو بݨاوݨ دا میرا مقصد اے ہے، ایں نشان کوں ݙٹھا میں، تہاݙی مایوسی ݙٹھی ہم، تاں میں تہاݙے کولوں اے سوال پچھدا پیاں۔ تہاکوں اساں ہک ٻیا نشان مزید ݙکھیندے ہیں، تھوڑا جیہاں، تاکہ بلکہ اتھاں مٹی ڳن تے، رتی پینسل چل ونڄے نا، او سمجھے کہ دوستو، میں نشان کپڑے لہواوݨ دا مطلب اے نہ ہے کہ اساں باڈی ݙکھیندے پئے ہیں۔ اے تھوڑا جیہاں کل ڳن بھائی ہوریں پولیس دے وچ ٹریننگ واسطے، سلیکشن واسطے، تے ایں واسطے او نشان لڳے کھڑے ہن۔ تے او باقی سلیکشن دے بارے ݙسیندے پئن، کل انہاں نال کیا بݨے۔ کل بھائی جان سب توں پہلے ساݙے نال تھئی ڳئے ناانصافی۔ بالکل۔ میں اتھاں ریویو بورڈ تے ڳیا، میرے کول حالی وی موجود ہے، میرے کول اپݨے ڈاکومنٹس ہن، میں ایئرپورٹ اپلائی کیتا ہئی، اتھاں میرے جتنے وی ہن ڈاکومنٹ ساری میری چھاتی اور چیسٹ وغیرہ ہائٹ پوری ہے بالکل۔ انہاں میری نا اے ادھے انچ توں وی کم مثلاً کہ میری چھاتی توں انہاں میرے کر ݙتے۔ بالآخر کیا تھیا؟ بالآخر انہاں آکھیا بھائی، کوئی حل کائنی تہاݙا۔ اچھا۔ مثلاً اتنے ٻال فیل کیتے انہاں نے، ریجیکٹ کر ݙتا ڳیا۔ مثلاً 200 ٻالاں چوں جتنی دیر میں کہنا ہک ٻال پاس تھئے۔ 200 ٻالاں دے وچوں ہک ٻال پاس کیتے، 200 ٻالاں، مثلاً میرا نہیں فارم نمبر 203۔ اچھا۔ تے 200 دے وچ میں کھڑا تھیا، صرف ہک ٻال پاس تھئے، اوہی بمشکل۔ ایندی ریزن کیا ہے؟ کیوں نہیں سلیکشن کریندے پئے؟ یا ایں میرٹ ہے، میرٹ تے اتردے پئے یا کیا نہیں اتردے پئے؟ میرے خیال ہے تاں میرٹ تے کائنی ٹائم۔ اچھا۔ کیونکہ میرے خیال ہے میرٹ تے ہوون تاں سارے ٻال پاس تھیوݨے چاہیدے۔ انہاں دی سارے خود توں گھٹ ہائٹ والے پولیس والے کھڑے ہوندے، سارے خود توں گھٹ والے۔ اگر انہاں دے سارے کمپیئر کرو نا، او اساں زیادہ تھیوݨ، او گھٹ۔ یار، او پہلے زمانے دے ہن، ہوں ویلے اتنا میرٹ کائنا ہئی، چلو منینے ہیں، میرٹ کائنا ہئی ہوں ویلے، تھوڑا جیہاں ہائی لو قد ہوندے ہن، لیکن ماشاءاللہ تہاݙا تاں قد ماشاءاللہ سارے پورے ہی پل، جی ہاں، پل ملڑہاس توں تے الحمدللہ تہاݙی ہائٹ اچھی ہے۔ ݙوجھی ڳالھ ہے، باڈی وی اچھی ہے، بہرحال، تساں تعلیم وی اچھی ہے، لیکن تہاکوں اگر انہاں نہیں چانس ݙتا تاں اے یار ول یار میں ناانصافی کوں آکھسوں۔ ناانصافی ہے، ٹھیک ہے، جو میرے اللہ کوں منظور ہے او تھیوݨا۔ باقاعدہ میں ہک جنریشن کوں ہک میسج ݙیساں، نوکریاں دے پاسے نہ بھڄو۔ میں تاں تہیہ کر کے نوکریاں دے پاسے ونڄݨا ہی نہیں۔ بالکل۔ ہک ٹیسٹ ہے، او ݙیوݨے، اگر او کلیئر تھی ڳیا ٹھیک ہے، ورنہ نوکریاں دے پاسے ونڄݨا نہیں۔ میں ساری عوام کوں میسج ݙیساں کہ اپݨا بزنس کرو۔ چاہے چائے the hotel لاؤ، حجام دا کم کرو، کوئی کرو، کم اپݨا ہووے۔ ٹھیک ہے۔ گورنمنٹ والے کم ہی نہ ونڄے۔ زبردست سائیں۔ دوستو، تساں سݨ گھدا ہوسی منتظر سحر کنوں، اوندی ریزن we سݨ گھدی ہوسی کہ ناانصافیاں کتنا چلدیاں پئن، تے ایندی وجہ ساری تساں سݨ گھدی ہے۔ باقی او مایوس تھئے کھڑے ہن، تے ہݨ او نوکری والے پاسے جیڑھا چھٹی کر ݙتی نے، بالکل انکاری تھی ڳئن کہ ہݨ نوکری کہیں دی نہیں کرنی، بالکل جیڑھا کجھ تھیوݨا ہے، رلݨا ہے، رل گھدے سے۔ ہݨ انہاں the message اے ہے کہ عوام کوں کہ بھائی جان، تساں اپݨا کاروبار کرو تے کاروبار کرو بس۔ باقی تساں پڑھائیاں کوں چھوڑو، ہݨ پڑھائیاں دے اتنے اتنے خرچے کیتے سے، سارا کجھ کیتے سے، ذلالت کیتی سے، ݙینہہ رات ہک کیتے سے، لیکن ساکوں کوئی شے وصول نہیں تھئی۔ تے لہذا ہݨ تساں اپݨا کاروبار کرو۔ تے ایں ویڈیو بݨاوݨ دا مقصد ایہو ہے، تہاکوں صرف آگاہی ݙیوݨی ہے۔ تے امید ہے تہاکوں اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہوسی تاں چینل ملڑہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو، تے کمنٹ دے وچ اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔